السلام علیکم یار۔ اچھا، اڄ نا ہک میں بڑی عجیب و غریب ڳالھ تہاݙے نال شیئر کریندا پیاں۔ او اے ہے کہ سعودی عربیہ نے بذات خود دفتر خارجہ دے ذریعے پاکستان کوں ہک شرمناک پیغام پہنچائے کہ اللہ دا واسطہ وے، ساݙے ملک دے وچ بھکاری، معذور افراد تے بغیر ہنر والے افراد نہ بھیجا کرو، ساݙے واسطے بوجھ ہن۔ اے صرف ہنائیں کینی بھیجیا، اے دبئی والے، عرب امارات نے وی، یو اے ای نے وی بھیجے۔ قطر دا وی ایہو حال ہے، بحرین دا وی ایہو حال ہے، عمان دا وی ایہو حال ہے، سعودی عربیہ دا وی ایہو حال ہے۔ یار، مطلب، ساݙی پاکستان دے وچ تھیندا کیا پئے؟ کیا کریسن اے جڑے انٹرنیشنل ٹریولز آلے، ایجنسیاں آلے؟ اے تباہی دا جڑا مرکز ہے، ایہے لوگ ہن۔ اے کیا کریندن سئیں؟ 5 5 لکھ روپے، 10 10 لکھ روپے گھندے، بندے کوں اتھوں کڈھ چھوڑیندن۔ او اتھاں ونڄے، مرے، اٹھ چراوے، ٻکریاں چراوے، منشیات سمگلر کرے، کوئی پنے، کوئی دلے گیری کرے، او اتھاں ونڄ تے کم اپݨا ٹوری رہندے۔ ہوندے جڑے آفٹر ایفیکٹس ہن، او کیا پوندن؟ او ساݙے ملک دی ویسے وی شہرت ٻہوں گھٹ ہے معیشت دے اعتبار نال، او مزید ساݙے ڈیگریڈ کرݨ دا سبب بݨدن۔ اور ولا کیا تھیندن؟ او جیل تھی ویندن۔ ولا پچھے دھاڑ پٹو، گھر والے پریشان، ٻاہر والے پریشان۔ اوئے ڳالھے لوگو، تساں 10 لکھ بھر تے ٻال اپݨے کوں کڈھیندے پئے ہو سعودیہ، قطر، عمان، بحرین، کہ توں ونڄ، اتھاں ونڄ تے ٻیلی کھڑ، اور لکھ روپیہ پاکستانی اوندی تنخواہ ہے۔ ہوں لکھ دے وچوں ہوں اپݨا خرچہ کڈھݨے، ہوں اپݨا ٹریول الاؤنس کڈھݨے، ہوں اپݨی روٹی دا نظام کڈھݨے، آوݨ ونڄݨ کڈھݨے، باقی تے بچدی کجھ شے کائنی۔ اگر ہوں 10 لکھ روپے دا ہوں کوں اتھیں پاکستان دے وچ کوئی چھوٹا جیہا بزنس سیٹ کر ݙیو، سال ݙیڈھ دے بعد او 20 تے 25 لکھ تے گیم پڄ ویسی۔ اساں لوگ بڑے ڳالھے ہیں، لہذا اے پاکستان واسطے باعث شرمندگی ہے کہ ہنائیں ہتھ ٻدھے، سعودی عرب والے ہتھ ٻدھے کہ یار اللہ دا واسطہ وے، معذور افراد، بغیر ہنر والے افراد تے بھکاری، کیونکہ پاکستان دا بھکاری مشہور ہے، اے ساݙے ملک نہ پٹھو، ساݙے ملک دی بدنامی تھیندی ہے۔ ٻی ڳالھ انہیں کیتی ہے کہ یار تہاݙے ملک والے آ تے اتھاں کوئی عجیب عجیب ٹک ٹاک بݨیندن جڑے ساکوں ناگوار گزردن۔ اے کجھ لوگیں دا اے دماغ ہے کہ یار ٻاہرلے ملک جو بھڄ ویسوں، ٹک ٹاک بݨیسوں، بلڈنگاں ݙیکھسن، چھوہریں ݙیکھسن، اساں مشہور تھی ویسوں۔ پر اللہ دے بندے، کیوں نک کپوائی کھڑو پاکستان دا؟ اڳے ایہ تاں نک بچا کھڑے، او تباہ کروائی ویندو۔ لہذا جیڑھے میرے کوں سݨݨ والے ہن، میں انہاں کوں اپیل کریساں کہ ہمیشہ سکلڈ ہوں بندے کوں ٻاہر بھیجو جیندے اندر مہارت ہووے، جیکوں کمپنی ویزا سپانسر کرے، تاکہ تہاݙی جیب دے اتے وزن نہ آوے، تہاکوں نہ 8، 10 لکھ بھرݨا پئے ونڄے، او 8، 10 لکھ پچھے حرام تھی تے ول۔